سنڌ حڪومت جي ترجمان مرتضيٰ وهاب سنڌ اسيمبلي ۾ پريس ڪانفرنس ڪندي چيو ته ملير ۾ زمينن تي غير قانوني قبضن خلاف آپريشن عدالتي حڪم تي ڪيو ويو آهي، لاهور ۾ ڪارروائي ٿئي ته پي ٽي آء وارا خوش ٿين ٿا، ملير ۾ ڪارروائي کي سياسي انتقام قرار ڏيڻ غلط آهي. اس اينٽي انڪروچمينٽ ڊرائيو ڪو سياسي رخ ديني ڪي ڪجھ پي ٽي آء ڪي دوستون ني ڪوشش ڪي هي اور مين سمجهتا هون ڪي يي غلط هي. اور شرمناڪ هي. مرتضيٰ وهاب چيو ته هن اڳ ۾ ئي چيو هو ته حليم عادل شيخ جون جلد رڙيون نڪرنديون، رڳو رڙيون نه پر سياري ۾ پگهر به نڪتو آهي ۽ حليم عادل شيخ فونون به ڪرايون آهن. سندس چوڻ هو ته ماضي ۾ هر پارٽي ۾ شامل ٿيندڙ حليم عادل شايد پي پي ۾ شامل ٿيڻ اچي پر ان جي اسان وٽ ڪا به جڳهه ناهي. ماضي ۾ يي نون ليگ ڪي گن گاتي ٿي، قاف ليگ ڪي گن گاتي ٿي، هماري گن انهون ني گائي، آج يي اپني ڪپتان ڪي گن گا رهي هين، ڪل ڪس ڪي گائين گي، همين نهين پتا. ڪيا پتا ليڪن ميري خيال ۾ اس آدمي ڪو هم لي نهين سڪتي يي ان ايڪسيپٽيبل هي هماري ليي آدمي. سنڌ حڪومت جي ترجمان چيو ته ڏيڍ سال اڳ ايپڪس ڪميٽي ۾ فيصلو ٿيو هو ته ڪنهن کي به روڊ بند ڪرڻ نه ڏبو پر پي ٽي آء سان واسطو رکندڙ رانديگر سپر هائي وي بند ڪري شهر کي يرغمال بڻائڻ جي ڪوشش ڪئي. پھر لوگون ڪو يرغمال بناني ڪي ڪوشش ڪي. شهر ڪو مفلوج ڪرني ڪي ڪوشش ڪي جب سپر هائي وي پر ڌرنا ديا گيا. جب سڙڪون ڪو بلاڪ ڪيا گيا. مرتضيٰ وهاب سينيٽ چونڊن بابت جاري ٿيل آرڊيننس کي واپس وٺڻ جو مطالبو ڪندي چيو ته صدر مملڪت کان غير آئيني طريقي سان آرڊيننس جاري ڪرائي صدر جي عهدي کي تڪراري بڻايو پيو وڃي. غلط مشوره قانون سازي ڪي حوالي سي وو يه حاليه آرڊيننس هي جس ڪي اندر اليڪشنز ايڪٽ ڪي اندر ترميم ڪي گئي هي. سنڌ حڪومت جي ترجمان جو چوڻ هو ته وفاقي ڪابينا نابينا بڻجي چڪي آهي، جيڪا آئين جي مطالعي تي يقين نه ٿي رکي. ڪئميرامين علي رضا زيدي سان گڏ Shabbir Lashari, Sindh T V news, Karachi.